دردن جو دريا. مون کي گورام خان کي بيوقوف ٿي بڻائين. منهنجي وڃڻ کان پوء تون پنهنجي عاشقن سان ٿي ڳالهائين. اڄ مان توکي رنگي هٿون پڪتو آ. تڏهن به تون مڃين ئي نٿي. وڏي ڪا نٺر آ. ٻڌئي نه ڇا؟ مان توسان آهيان. وڃي چانهه کڻي آ. اهو مون کي نه ننڍي سائڻ، سائڻ جو حڪم ناهي. حڪم جو ڇا مقصد آ؟ چانهه جو ڪوپ کڻي ايندينء ته ڇا تون لهي ويندينء؟ دردن جو دريا. مون کي گورام خان کي بيوقوف ٿي بڻائين. منهنجي وڃڻ کان پوء تون پنهنجي عاشقن سان ٿي ڳالهائين. اڄ مان توکي رنگي هٿون پڪتو آ. تڏهن به تون مڃين ئي نٿي. وڏي ڪا نٺر آ. ٻڌئي نه ڇا؟ مان توسان آهيان. وڃي چانهه کڻي آ. اهو مون کي نه ننڍي سائڻ، سائڻ جو حڪم ناهي. حڪم جو ڇا مقصد آ؟ چانهه جو ڪوپ کڻي ايندينء ته ڇا تون لهي ويندينء؟ دردن جو دريا. مون کي گورام خان کي بيوقوف ٿي بڻائين. منهنجي وڃڻ کان پوء تون پنهنجي عاشقن سان ٿي ڳالهائين. اڄ مان توکي رنگي هٿون پڪتو آ. تڏهن به تون مڃين ئي نٿي. وڏي ڪا نٺر آ. ٻڌئي نه ڇا؟ مان توسان آهيان. وڃي چانهه کڻي آ. اهو مون کي نه ننڍي سائڻ، سائڻ جو حڪم ناهي. حڪم جو ڇا مقصد آ؟ چانهه جو ڪوپ کڻي ايندينء ته ڇا تون لهي ويندينء؟ دردن جو دريا. مون کي گورام خان کي بيوقوف ٿي بڻائين. منهنجي وڃڻ کان پوء تون پنهنجي عاشقن سان ٿي ڳالهائين. اڄ مان توکي رنگي هٿون پڪتو آ. تڏهن به تون مڃين ئي نٿي. وڏي ڪا نٺر آ. ٻڌئي نه ڇا؟ مان توسان آهيان. وڃي چانهه کڻي آ. اهو مون کي نه ننڍي سائڻ، سائڻ جو حڪم ناهي. حڪم جو ڇا مقصد آ؟ چانهه جو ڪوپ کڻي ايندينء ته ڇا تون لهي ويندينء؟ آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا.